چانڊيا قبيلي جو تعداد گهڻو آهي. ڪنهن زماني ۾ ڀٽي صاحب آدمشماري ڪرائي هئي ۽ انهي آدمشماري ۾ 18 لک ماڻهن جو هو پر ظاهر آهي اهو ڀٽي صاحب جي حياتي ۾ هو ۽ انهي کان پوء 30 35 سال ٿي ويا آهن ضرور ڊيفينيٽلي اها پاپوليشن گروٿ ٿي ويندي. سرگودي کان وٺي ويندي ڪراچي تاڻي اهي ماڻهو چانڊيا آهن. انهي ۾ ملتان آ، ڊيرا غازي خان آ، رحيم يار خان آ، سرگودو آ ۽ گهوٽڪي، شڪارپور، جيڪب آباد، لاڙڪاڻو، دادو، نوابشاهه، حيدرآباد ۾ آهن ۽ ٺٽو بدين ۾ به وڏي پاپوليشن ڪراچي ۾ گذري ۾ چانڊين جو ڳوٺ آ جيڪو انتهائي پراڻو ڳوٺ آ. گذري ئي پوء ٺهي آ مطلب ڊفينس ۽ ڪلفٽن جي اسڪيمز پوء ٺهيون آهن. شبير احمد چانڊيو سردار هئڻ سان گڏوگڏ سياست ۾ به گهڻو سرگرم هو. هو هن تڪ تان پيپلز پارٽيء جو ٽي ڀيرا قومي اسيمبليء جو ميمبر رهي چڪو آهي. نواب شبير احمد چانڊيو پي پيء جي شهيد اڳواڻ محترمه بينظير ڀٽو جو اعتماد وارو ساٿي پڻ رهيو آهي ۽ ايم آر ڊي تحريڪ دوران هو جيل جون سزائون پڻ ڀوڳي چڪو آهي. پيپلز پارٽي ۾ رهڻ دوران نواب شبير احمد چانڊيي جو پنهنجي والد ۽ ان وقت جي سردار نواب احمد سلطان چانڊيو سان 1993 واري چونڊ ۾ قومي اسيمبليء جي تڪ تان مقابلو پڻ ٿيو هو. اها چونڊ پاڪستان جي تاريخ جو انوکو ۽ دلچسپ مقابلو هو، جنهن ۾ سردار پيء ۽ سردار زادي پٽ جو هڪ ٻئي سان مقابلو ٿيو. چونڊن ۾ سردار احمد سلطان چانڊيو مسلم ليگ نواز جي ٽڪيٽ تان ۽ سردار زادو شبير احمد چانڊيو پيپلز پارٽيء جي ٽڪيٽ تان چونڊ وڙهيو هو ۽ آخرڪار پٽ هٿان پيء شڪست کاڌي هئي. 2004 ۾ نواب شبير احمد چانڊيي پي پي سان پنهنجي ڊگهي رفاقت کي الوداع چئي قائداعظم مسلم ليگ ۾ شموليت اختيار ڪئي ۽ سرڪار جي تعاون سان نئين ٺهيل ضلعي قمبر ۽ شهدادڪوٽ جي ضلعي ناظمي پڻ ماڻي. پي پي وارا توهان تي الزام هڻن ته نواب صاحب لوٽو ٿي ويو آهي اسان کي ڇڏي ويو آهي انهي حوالي سان توهان ڇا چوندو؟